بسم اللہ الرحمن الرحیم۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔ یا مالک الملک کن فیکون ان اللہ علی کل شیء قدیر۔